جتي به توهان وڃي پڄيو سگهو اتي وڃي پنهنجو خيرات جو دعوتون ڏيو. واه سائين واه. خيرات جيئن هلندي رهي استاد ٽي ڏينهن وڃي آخري ڏينهن بچيو. واه واه. ته انهي ڏينهن هن سسٽم اهڙو ڪيو خيرات جو در هڪڙي اچڻ جو هڪڙو هجي وڃڻ جو ٻيو جيڪو وڃڻ واري در تي پاڻ ڪرسي رکي ڇوڪري ويهي رهي. هل پو نه هل. ته متان جو ڪو به هيڏانهن هوڏانهن اڻيو ٿڙيو وڃي ته منهنجي اکين اڳيان گذري واپس وڃي. واه واه. ابا ائين ڪندي ڪندي ٽي ڏينهن آخري ۾ هن اهو ڏسي ته سوٽ به اچي ويو ته هي وڪيو چور به اچي رسيو، هن جو ڏير به اچي رسيو. هل ڀڻا. هن جو پيء به اچي رسيو ۽ هو بادشاهه به اچي رسيو. واه واه. رسيو جيئن به آيو پهرين بادشاهه آيو بادشاهه کي چيائين ڏي حال احوال تون هيڏانهن سائيڊ تي بيهه. وري چور آيو چور کي به چيائين تون هيڏانهن سائيڊ تي بيهه. واه واه. وري ان جو پيء آيو ان کي به چيائين تون سائيڊ تي بيهه. وري ان جو ڏير آيو ان کي به سائيڊ تي بيهاريائين ٻئي دنيا کي ڇڏيندي وڃي. هائي هائي. وري آخري ان جو يار آيو جيڪو سئوٽ انهي کي به پاسي تي بيهاريائين. سڃاتئين يار کي. سڃاتئين سڀني کي ته هنن سڀني سوال ڪيو بابا اسان جو ڪهڙو ڏوهه آهي جو اسان کي تون هتي بيهاريندو ني. هائو. وڏو ڪونهي توهان ڪجهه به ڪونه ڪيو آهي توهان آهيو منهنجا مهمان اڄوڪي رات توهان منهنجي دعوت کائيندو. هائو. هي ته هئي خيرات پر هو جيڪا خاص دعوت آهي کائي پوء سڀاڻ توهان پنهنجو جيڏانهن جنهن جو جيڏانهن کپي اوڏانهن هليا ها وڃجو سڀ جيڪو ڪو جتان جو. پنهنجي حساب سان نڪري پئجو. واه واه. ادا رات ٿي، هنن جا ننگر پاڻي جو انتظام ٿيو، سڀن کاڌو پيتو، ڪچهريون ڪيون، ڪچهري ڪندي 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 پڇا ڪيائين بادشاهه کان ڏي خبر بادشاهه تون حال احوال ڏي، تون هن علائقي ۾ ائين خير سان پڳين هتي بابا؟ واه واه. چي سائين ائين ائين هئي مڙهي جي ڌيء هئي، اهڙي نموني تان مون سان جيڪو آهي سو هنن.